Dans l'organisme, un groupe de vitamines joue un rôle particulièrement important. Il s'agit des vitamines du groupe B qui interviennent au carrefour de toutes les voies métaboliques. Elles jouent un rôle dans l'énergie, la vitalité, l'immunité et contribuent au bon fonctionnement des systèmes nerveux et cardiovasculaires. Malheureusement, aujourd'hui, notre alimentation a tendance à être de moins en moins diversifiée. Il est donc très intéressant de compléter cet apport alimentaire par la prise de compléments adaptés et riches en vitamines du groupe. Et pour cela, il y a vitamine B-max. Vitamine B-max est un complément alimentaire complet qui contient l'ensemble des vitamines du groupe B à des dosages maximum. Alors tout d'abord, on y retrouve de la vitamine B1 qui contribue à un métabolisme énergétique normal et au bon fonctionnement du système cardiovasculaire, des vitamines B6 et B12 pour le fonctionnement du système immunitaire et pour l'activité hormonale, des vitamines B2, B3, B5, B6 et B12 pour diminuer la fatigue et de la vitamine B9 pour une bonne synthèse des acides aminés. Toutes ces vitamines contribuent aussi à des fonctions psychologiques normales. La prise du complément vitamine B-max est indiquée dans de nombreux cas de figure. Si vous vous sentez fatigué, si vous souhaitez stimuler vos défenses immunitaires, vitamine B-max contribue aussi au fonctionnement normal psychologique et au bon fonctionnement du système cardiovasculaire et participe à une meilleure synthèse des acides aminés. Si vous suivez un régime végétarien ou végétalien, sachez que la vitamine B12 se trouve exclusivement dans les aliments d'origine animale. Le risque de carence est élevé et il est primordial d'envisager une supplémentation en vitamines du groupe B et en vitamine B12 particulièrement. Vous l'aurez compris, les vitamines du groupe B jouent un rôle essentiel sur la santé de l'organisme. Pour optimiser les effets de vitamine B-max, il est donc très important d'avoir un apport alimentaire suffisant en vitamines du groupe B. À ce propos, voici les aliments qui en contiennent le plus. En premier lieu, on a la levure alimentaire. La levure alimentaire, elle se trouve maintenant facilement et partout. C'est un véritable concentré de micronutriments et elle contient de nombreuses vitamines du groupe B. Vous pouvez la saupoudrer sur vos salades, vos plats, vos soupes et elle permet d'augmenter facilement l'apport alimentaire quotidien en vitamine B. Deuxièmement, pensez aux légumineuses. Les haricots, les lentilles, les pois chiches sont très riches en vitamines du groupe B et contiennent en plus des fibres, des protéines et plein d'autres micronutriments. Troisièmement, les légumes verts. Brocolis, choux ou encore épinards sont d'excellentes sources de vitamine B et mention spéciale pour l'épinard qui est très riche en vitamine B9 dont on a tendance à manquer actuellement. Quatrièmement, les oléagineux, les noix, les amandes ou encore les pistaches qui ont une très bonne teneur en vitamines du groupe B et permettent d'augmenter facilement l'apport quotidien. Et puis enfin, on retrouve les produits d'origine animale, comme la viande rouge, la volaille, le poisson ou encore les œufs qui contiennent de la vitamine B12. Vous savez maintenant tout ou presque sur les vitamines du groupe B, leur rôle dans l'organisme et où les trouver, donc c'est à vous de jouer. فكيف ما شفنا في الحلقات السابقة تحدثنا على مجموعة من الفيتامينات اليوم غنشوفوا واحد المجموعة من الفيتامينات اللي هي مهمة واللي عندها دور مهم بالنسبة للجسم ديالنا غنشوفوا فيتامينات المجموعة باء فتسميوها فيتامينات المجموعة باء لأن هذه المجموعة فيها 8 ديال الفيتامينات فيها B1 B2 B3 B5 B8 B9 B12 هاد الفيتامينات كلهم مهمين بالنسبة للجسم ديالنا وعندهم كل واحد عنده الدور ديالو المهم في هاد الفيتامينات هو بطبيعة الحال كل واحدة عندها دور معين ولكن تجتمعوا كلهم واحد الادوار اللي هي مشتركه بيناتهم وهذه الفيتامينات تنسميوها فيتامينات الخلايا الدماغيه لان هذه الفيتامينات المجموعه باء تتلعب دور مهم بزاف فيما يخص الخلايا الدماغيه سواء فيما يخص التركيز مثلا فيما يخص التقليل من حده التوتر هذه الفيتامينات هذه بطبيعه الحال تلقاوها في مجموعه من الاغذيه فكاين الفيتامينات اللي تلقاوها في الاغذيه بعض الاغذيه النباتيه وكاين اللي تلقاوها في الاغذيه الحيوانيه بحال فيتامين B9 مثلا للناس اللي تتبعوا حميات 100% نباتيه تقدر يكون عندهم نقص في هذا الفيتامين هذه الفيتامينات المجموعه باء تتلعب دور في تحويل السكريات والبروتينات الى طاقه يعني مثلا ملي غناخذوا البي 3 ولا البي 6 ولا البي 1 ولا البي 2 كل وحده تتلعب دور باش تحول لنا السكريات اللي غادي ناخذوا الى طاقه وبالتالي فإذا كان عندنا النقص في هذه الفيتامينات غيكون عندنا مشكل في تحويل هذيك المواد الطاقيه الى طاقه هذه النقطه الاولى النقطه الثانيه قلنا شفنا بان مهمه بالنسبه للخلايا الدماغيه النقطه الثالثه واللي مهمه بزاف هو ان هذه الفيتامينات تتكامل فيما بينها نعطي مثال ان البي 2 عندها علاقه مع البي 3 والبي 6 ان البي 6 عندها علاقه مع البي 3 مثلا هذا شنو تعني ان الا كانت عندي وحده فيهم ناقصه غيكون عندي تاثير على الفيتامينات الاخرى يعني الا ما عنديش مثلا ما عنديش البي 2 يقدر ياثر لي هذا على فيتامين بي 6 وعلى الفيتامين بي 3 الا ما عنديش البي 3 يكون يقدر ياثر لي على الفيتامين بي 6 وبالتالي فباش نجيبوهم للجسم ديالنا كلهم نقطه اللي هي مهمه واللي هي ضروريه
واللي من الافضل اننا نجيبهم بشكل يومي. ففين يمكن نلقاو هذه الفيتامينات؟ هذه الفيتامينات تلقاوها في التمر مثلا. داكشي علاش نقولوا دائما ان الاستهلاك ديال التمر مزيان يتم بشكل يومي، واحد 5 ولا 6 تمرات في النهار تلقاوهم في القطاني. وداكشي علاش الاستهلاك ديال القطاني خصو يتم على الاقل 2 أو 3 مرات في الاسبوع، سواء بشكل مباشر او غير مباشر، يعني كطبق او زايدينه في شي طبق اخر، سواء شلاضه ولا في الحريره مثلا. القطاني متدع القطنيه، يعني العدس، الحماص، الفول، البنان، البصره، ماشي مشكل. تلقاوها كذلك في الحبوب الكامله، وهنا تنبغي ناكد على الخبز الكامل. داكشي علاش تنصحوا حنا وتنقولوا نعوضوا الخبز الابيض بالخبز الكامل. علاش؟ لان الخبز الكامل فيه هذه الفيتامينات ديال المجموعه باء، مثلا البلبله ديال الشعير او الحسوه ديال الشعير فيها كذلك فيتامينات المجموعه باء. التناول ديال هاد الحبوب الكاملة ديال القطاني وديال الفواكه الجافة وخصوصا التمر تساعدنا باش نسدوا الاحتياجات ديالنا اليومية من هاد الفيتامينات ديال المجموعة باء. من بعد تبقى كيف ما قلنا ان كاين بعض الفيتامينات بحال دابا فيتامين بي ناف اللي كاينه، هي تتلقاوها في الأغذية اكثر الحيوانية. هاد الأغذية الحيوانية ممكن يعني الاستهلاك ديالنا ديال مرة أو مرتين في الأسبوع ديال اللحم بالإضافة إلى السمك، غيمكننا نسدوا الاحتياجات ديالنا 100% من هاد الفيتامين. يعني ماشي ضروري أننا نستهلكوهم بشكل يومي. فقط كيف ما شرحت في الأول أن الناس اللي تيديروا حميات 100% نباتية، اللي تيكون ما تعتمدوش على الأغذية الحيوانية، خاصهم يردوا البال، لأن بعض الأحيان يقدر يكون عندنا واحد النقص، ماشي كلشي، ولكن على حسب التوازن الغذائي اللي عندهم تيقدر يكون عندهم نقص في هذا الفيتامين ديال بي 9. لهذا فهذه الفيتامينات، هذه فيتامين المجموعه باء، مهمه بزاف بالنسبه للخليه الدماغيه، بالنسبه للصغار، بالنسبه للكبار. الناس اللي عندهم عندهم عمل تحتاج تركيز اكثر، الناس مثلا اللي خدامين في الصحافه او اللي بيلوت او الناس اللي عندهم يعني الدماغ ديالهم عندهم عمل اكثر منه ذهني على بدني، او الناس اللي تيديروا مثلا التلاميذ ولا الطلبه كذلك، فهادو الناس اللي تيخصهم يدخلوا بشكل يومي هذه الفيتامينات المجموعه باء باش الخليه الدماغيين كلها تخدم في احسن ظروف. شكرا سميره، والحلقه القادمه ان شاء الله. شكرا لك يا نبيل ياشين، نتلاقاو غدا ان شاء الله لتتمه هذه السلسله ديال النصائح في مجال التغذيه من لحظه. كيف ما وعدناكم غادي نطيبوا لي زاسبيرش بالطاجين. الفيتامينات هذه كتعطي بزاف الاعراض اللي غنطرقوا لها في الفيديو، ولكن للاسف العديد من الناس ما كيفكروش فيها في الاول. هي فيتامينات اللي مهمه جدا لعمل الجهاز العصبي وصحه الدماغ، ضرورية للحفاظ على صحة القلب والشرايين، عندها أيضا دور مهم في تحسين عمل جهاز المناعة، وهي عامل أساسي لإنتاج الطاقة في الجسم، حيث أن بزاف أنواع ديال الفيتامين بي هما العامل الأساسي لإنتاج الطاقة في الجسم. أيضا كتدخل في بزاف ديال المعادلات اللي كتزيد التركيز خصوصا عند الأطفال، مهمة أيضا وعندها دور أساسي في الوقاية من الاكتئاب. ايضا فيتامينات المجموعه باء كتكون خلايا الجسم وبالضبط الحمض النووي ديال خلايا الجسم، وعندها ادوار اخرى في الحفاظ على البشره وحاسه النظر وبزاف الادوار معقده في الجسم. وللاسف الا كانت واحد فيهم غايب الاخر او الاعضاء الاخرى ديال المجموعه باء كيتاثر الاعمال ديالو، اذا فهي مجموعه كتعمل بزاف فيما بينها. غنذكروا بعض اعراض نقص احد الفيتامينات المجموعه باء: اجهاد وتوتر دائم، تنمل أو وخز في الجسم حيث الإنسان كيحس بالجزء اللي فيه التنمل أيضا ثقيل عليه، ارتخاء دائم يعني دائما الإنسان كيحس بالأعضاء ديالو مرخيين، شد عضلي أو اللي كيسميوه بزاف الناس بالكلاكاج أو هما لي كرومب في الأصل، فقدان الشهية، حرقة في العين، بزاف الناس كيقولوا كيحس بعيني كيحرقوا، ماشي كيحرقوا يعني كيعطيو الألم، ولكن كيحرقوا بمعنى الحريق، يعني سخونين، كاين واحد الإحساس في العين بحال هكا، تشقق في الشفتين. كاين بزاف الناس اللي كيحسوا دائما بالشفاه ديالهم واخا كيكونوا كيشربوا الماء واخا كيكونوا كيديروا كريمات مرطبه، ولكن دائما الشفتين ديالهم في تشقق، ايضا هذا من اسبابه نقص احد فيتامينات المجموعه باء. ايضا الارق والثقل في الارجل اللي كيعانيوا منه بزاف النساء في نهايه اليوم، هو لا لوغدور دي جامب، الاكتئاب وبعض الامراض النفسيه اللي كتكون غالبا سبب ديالها هو نقص فيتامين بي 3 بالذات. فيتامينات المجموعه باء يمكن لنا نغطيو احتياجات الجسم ديالنا منها بشكل يومي الى تناولنا تغذيه متوازنه، والحمد لله هي متواجده في بزاف ديال المصادر، والحمد لله اننا يمكن تعطوها بشكل يومي. اول شيء يمكننا ناخذه بشكل يومي وخاصه عند الافطار، واللي يمكن يغذي نسبه كبيره من احتياجات الفيتامين مجموعه باء في الجسم ديالنا، هو التمر. التمر كيحتوي على بزاف الانواع ديال الفيتامينات المجموعه باء. ايضا الحبوب الكامله بحال الزرع، الشعير،
الخرطه بزاف الانواع ديال الحبوب اللي يمكننا نتناولوها، فيها بعض انواع الفيتامينات المجموعه باء. ايضا الفواكه الجافه بحال اللوز، الكركاع، كاوكاو، الكاجو، اي نوع متواجد في البيت واي نوع اللي يمكن تفضلوه فهو فيه نسبه مهمه من الفيتامينات المجموعه باء، ولكن خصوصا فيتامين بي12 فهو كيتواجد بزاف في اللحوم بانواعها وفي الحليب وفي البيض، اي في المنتجات الحيوانيه. ايضا فيتامينات المجموعه باء كتواجد بصفه كبيره في القطاني وفي الخضروات الورقيه. بغيت ناكد على ان فيتامين بي9 هو ضروري جدا للمراه، سواء قبل الحمل اذا كانت كتفكر انها تحمل، سواء اثناء الحمل وخصوصا في 3 شهور الاولى، لانه كيقلل خطر حدوث العيوب الخلقيه عند الجنين. وهنا كناكد على ان ضروري المراه الحامل اذا كانت كتحس باعراض الحمل خاصها تبدا لو بلوتو بوسيبل انها تاخذ الحبوب ديال الفيتامينات مجموعه باء، خصوصا باء 9 او بي9. فيتامينات المجموعه باء من بعد ما كتعطي الاعراض ديالها ضروري من الانسان انه ياخذ مكملات غذائيه بطبيعه الحال بعد استشاره الطبيب، باش يعوضها في الجسم ديالو قبل ما يتاذى الجهاز العصبي ديالو او بعض الاجهزه الاخرى اللي تكلمنا عليها كتخدم فيها فيتامينات المجموعه باء. ولكن كيف كنقولوا دائما، الوقايه احسن من العلاج. حاولوا تخليوا التغذيه ديالكم متوازنه ويكون فيها بعض من المصادر اللي ذكرناها اليوم، الا ما كانتش كلها الحمد لله كل شيء متواجد. ونتمنى تكونوا دائما بصحة وعافية.